الزفلون محبسي سوان اكل من ليزا كاسكي avec يوم نزورا مقرانا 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 je n'ai plus besoin de vous le présenter j'ai nommé mess takfarines امش تيريل اسكي الزفلان الزفلكنت الزفلون اويد اتيدي ديسلن ديال الثما سلفرح دام قرانا كان اللي يذم اللي غيد كنت يذون takfarines veut dire sa fierté, mais c'est notre fierté à nous que vous soyez aujourd'hui avec nous. Je vais enchaîner avec la question inévitable. Hier, j'ai assisté à votre spectacle, c'était extraordinaire. Comment ça a été de votre côté? Merci. Tu m'as parlé de ta famille, qu'on appelle le public. Je m'as parlé de ta famille, tu m'as parlé de ta famille, et je m'as parlé de ta famille, et je m'as تناول غد الفن دونك كثير كثير يتناول محسوبين فاميلتي مي ولا ما تقول لي درت فاميلتي نروح عند بارتو نروح عند ليسبان نروح عند سي بار نروح عند سي لاميريك نروح عند فريمون يا لانت واش نديرو حنا ايزون في ساتور دو فول لانت واش نديرو حنا ايزون في 1500 كيلومتر دو روت دونك سا اتاس دونك فرحه غوك شويه كي دونك فكرت يعني اكثر زمرتيو اكني ثمارني العشاء تيلي العاديت تنميرتي دي توت فاسون موا جي رونكونتري سي بيرسون لا ا ليكستيريور اي مون دي دو باسي يون ان غران ازول اي سي سكو جو في ان سو مومون دونك فوت بوبليك كي فوز ايم فو باس ان غران بونجور Alors, c'est ce qui va me permettre d'enchaîner avec notre première question pour en apprendre davantage sur notre grand musicien, artiste, compositeur, et j'en passe. Donc, Mess Takfarines est un artiste qui se démarque énormément sur la scène. Vous avez enflammé la scène hier, c'était de toute beauté, des couleurs partout, des sourires partout. Il a d'ailleurs développé son propre style de musique qu'il appelle la ou le yal, à vous de choisir. Évidemment, je vous pose alors la question, quelle est l'importance en fait pour un artiste de trouver son propre style et sa propre marque sur la scène musicale? فهمتي ما فهمتي ما لي تزوالا يال يال ليالي زيك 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 يثوثرين نروح ناس شنو نخدم نورال يرقاز هنا حنا نخدم نورال لانو اذا كون سينا داوين السفرة السنين كون وين صلالي وثد كان صلالي وثد كان صادير وثد كان اهلا لا اهلا لا كون وين كون هاد نتاوي السفرة دونك يا لاكي ان كي تيسمان تيدت ان كي دايره ندهني وكنا نخدم اسم يوزاوان لنا يا لاكي كسعير الستيلينو سعير الستيلينو داخل يا لاكي وما يا لاكي لا يا الميوزيك نو لو يال سي بور توت لا ميوزيك كابيل فوالا الوغ كي سعير الستيلينو داخل لاكي يال ولكن يال شيك غادي ني يغادي هي الحاجه هي اكزومبل سي كوم ان بوكي دو روز تما كنت ندور الثين لانت سكوارين ثوراغين تخوخيين شاكا سو لو تروف دون لو هي الميوزيك نا لو يان نا ما دير شاكا شاك بارفان شاكا سو لو تروف دون لو بارفان يكحل سي سا لا هي الميوزيك هذا نو غادي غنقرا صار دير سليمان عزم في لاسيا فور بيت مشى بالا الحسناوي قال انا نغي ديري تمشى بالا المعطوب دونك كل يوم درستي لينيك سي سا كيفي لا ريشيس دو لايال ميوزيك